ہروکاک، نن دنکہ نمے پارینہ کہ دا ٹائما نن تینا ہراکہ سفر ءِ ننا حب چوکی تقریباً 10 کلومیٹر مون مستی ساکران نا کسر اٹ داڑے مختلف فارم آک جوڑ مسنو، مخلوق داڑے سیل و چکر کہ بریک، تینا فیملی تتو بریک، تو نن ہم اینو داڑے بسن، ہاؤس ٹی بسنو، دا ڈگیک اریر، ہیٹک اریر، مخلوق مختلف ہراکہ داڑے قومک رہینگرہ، کل مہر محبت اتفاق اٹ رہینگرہ۔ تو دا ٹائما نن داڑے بسن اسہ فارم ہاؤس اسے آ، داڑے گڑاس سنگت آک تولوک اوتتون ہیت گپ کینہ اور مون مستی انشاءاللہ ای نمے فارم ہاؤس ہم نشان ایتیوہ۔ بابو اسہ وار ای نمے the farm house نا ای وزٹ ءِ کرفیو نمے۔ شکر گزار ان مظفر رند صاحب نا کہ او ننے دا علاقہ وزٹ کرفنگ ٹی، یقیناً او خواجہ ننے داڑے ایسک۔ مست ہم نن داڑے بسنن تو دا وار نن بسن، نن ہرا علاقہ ٹی کانہ سر مرینہ، بولان نا مسافر، کوشش ہندا کینہ کہ ہمو علاقہ ءِ نمے ہم نشان تین۔ منیر احمد رند نا ایگریکلچر نا بارے ٹی اسہ جوان و ایلو اسہ داڑے اسکوپ اسے۔ جی ہو۔ دنکہ نم خنیرے داڑے اسہ دا مطلب متکن اسہ آبادی اسے داڑے بھاز مطلب ساکران نا۔ جی ہو۔ تو داڑے کہ ارے ایگریکلچر نا حوالے ٹی خصوصاً مطلب ہارٹیکلچر نا حوالے ٹی نی پاو۔ جی جی۔ ہارٹیکلچر نا حوالے ٹی بھاز جوان اسکوپ اسے، داوے نن خواہنہ کہ بھئی داڑے مخلوق بریر اور خصوصاً حاجی صاحب نما توسط اٹ اور نن دا خواہنہ کہ بھئی ننا انویسٹر آک اخس کہ اریر داوے، اخس انویسٹمنٹ کننگ خواہرہ داوے، تو پریشان ءُ کہ بھئی ہرا کنڈا کان داوے، تو موجودہ حالت اٹ بھاز انگا فیوریبل انگا حالت اٹ داوے چاہنگرہ کہ بھئی انت انت ایلو ءِ تو بریر داڑے، تو انشاءاللہ مون مستی کرے، مونا جوان مریک ہیت تا داڑے۔ تو منیر صاحب بھاز جوان ہیت گپ کرے کہ داڑے بریر سرمایہ کاری کیر اور دا جاگہ غان تینا ہراکہ فائدہ ءِ او بایدے فائدہ ءِ زیبا انگا بلوچستان ہرفر۔ تو ہیت گپ نم تو مرسا کیر بابو، ایلو زیبائی تے نمے نشان ایتیو۔ ڈاکٹر صاحب، دا ہرا نسل ءِ، داتا باروٹ ننے گڑاس پارے۔ جی، نن تو کرے ارا بریڈ ءُ، اسٹ کرے ریڈ سندھی مریک اور اسہ فریزین کراس، انتئے کہ پیور فریزین داڑے مننگ کپک، جی، جی۔ سروائیو کننگ کپک، گرمی ءِ، اور اودے کراس کرینن پین بریڈ اس تو۔ اور اوڑان علاوہ کرے، انتے ریڈ سندھی کرے، ہندا جاگہ نا بریڈ ءِ، لوکل بریڈ ءِ، او کرے داڑے سروائیو کننگ کیک اور جوان ءِ۔ تو داتا انت پال تے نم مارکیٹ اسکا سر کیرے یا صرف تینا تین کہ تخانرسے؟ مطلب گڑاس تین کہ گڑاس ہنداخس کہ داتا کرے فیڈ وغیرہ کہ کرے، مطلب، خوراک مراک کہ تہ کرے پال سودا کینہ۔ تو خوراک ہم ہنداڑے ہندا فارم ہاؤس نا مریک سر؟ دنکہ نم خنیرے کہ دا گرینری ارے کل ءِ، جی۔ تو دا کل کرے ہنداتیکن کرینن۔ اور ایلو ایڑے کہ ہرا نسل اس او انت ہراتن؟ او ہمو فریزین کراس اسکہ۔ برے اوتم نن ہرن بھائی عزت مند بابو، اوتم نن نمے نشان ایتن۔ ایتا باروٹ ننے پاریس، داتا باروٹ ننے پاس کہ داتا رنگ آک ہم چینج اسے۔ جی ہو، دا کرے کراس بریڈنگ ءِ، دا کرے فریزین اور ریڈ سندھی نا کراس ءِ۔ دا ہرا ملک ئنا اسے؟ آسٹریلین بریڈ بریک فریزین۔ اچھا۔ تو اونا اور کرے انت پارہ تے ریڈ سندھی نا کرے کراس ءِ۔ کراس ءِ، جی۔ اچھا، دا ہرا کہ اوریجنل ہمے کہ برے رو داڑے انت، دا موسم اوتے انت قبول کپک سائیں؟ جی، او کرے، ٹھنڈا علاقہ نا انت جانور او، جی۔ پیور فریزین۔ تو داڑے گرمی مریک، موسم نا حساب اٹ او داڑے سروائیو کننگ کپسہ۔ اچھا ڈاکٹر صاحب، دا تو خیر سادہ تا بارو ننے پاریس، ای بنگنٹ کہ دا حب اٹی خاص کر دا علاقہ تیٹی ناریل ہم مریک، چکو ہم مریک، فصل ہم مریک، تو دا گڑاتے ای خنپرہ نما فارم ہاؤس it انت وجہ ءِ؟ پروسیس اٹی کاریم چلینگ انگ ءِ دا گڑا غا۔ فی الحال داڑے کرے کرفنگ ان، گرو کرفنگ ان پلانٹس آتے۔ انشاءاللہ بھاز زو ایلو وزٹ آ نما کرے خنورے تا۔ گورنمنٹ آن، جام صاحب آن، ایلو تینا وزرا تیان، غٹ آن، سردار یار محمد رند آن، ایلو وزیر تیان ہندا ریکویسٹ ءِ کینہ کہ بھائی کوئٹہ کے مننو ڈیم اس، کوئٹہ تباہی نا کنڈ 1000 فٹ، 1100 فٹ آ کہ ارے دیر ءِ، دیر آ قلت ءِ ننا مخلوق۔ دا دیر کہ مرے، ڈیم مریر، دیر گڑا شیف ہنپسہ۔ ننا علاقہ غاک ہندن کہ دا حب ڈیم مونا ہنانے، ہندن کوئٹہ ہم مونا کائک اور بلوچستان نا ایلو صوبہ نا ایلو ڈسٹرکٹ آک ہم غٹ مونا برسا کارہ۔ حاجی دا جاگہ غا ننے بھاز خوشی مس، نی بسس تینا ٹیم۔ ہراکہ مسئلہ مسائل آک اوتم نن نما مونا تینہ۔ یقیناً ننے افسوس بھاز مریک کہ ننا وطن، ننا زیبا انگا بلوچستان، نن تو زیبدار انگا بلوچستان پانہ تے، ولے زیبا انگا بلوچستان ءِ ہرا جاگہ خنینہ، روڈ آک پنوکو، دیر ئنا مسئلہ غاکو، بجلی نا مسئلہ غاکو، زمیندار کہ ایلم پریشان ءُ، آیا دانا انت وجہ ءِ؟ تو دا حوالہ ٹی انشاءاللہ زند ساتھ تسک تو نن مون مستی سیکرٹری صاحب مسک یا دا جاگہ نا ہراکہ منسٹر صاحب اوتتون گڑاس ہیت گپ کین۔